بعل حدار أفكره بعل حدار و تاي بعل حدار أفكره يترددن بعل الحدار أفكره داما و تأخذون لغي قصرتنا قرن وأليكس بقى يفكرك أيه مالت يترددن اسك قز أي عيني نار أختنا قري وأرح شتي إلني سلام من القناة اللي تخططت همين أخوهم دحنادهم أنا سلام عملكم مسكن ببدنا أخوكم خمو سلامكم بزح ترفيا للي هميم لكم هميم شكم بدقامي أنا سلامي إكزابير عملكم مسكن إن كوراتي نزا قناة حد اشترغنكم لايك سبسكرايب بمقار بيت سوغنو بيت سيد ما برمد لايك أنا صغير إذاكم يا كومنت ومات من برتاكم أي ثالي نكوراتي سلات قور لين برتاعي غني ليك زايري خورا اللي نولهم نايلوم ما انتي تحسنا دما بيتن أليكسن يوم مالتي بيتسا يو مغناي أمونغو داليكسنا بيتي لنارا جغجغ باسي صلي كلاتنا نفلت انا بجا مبرمبر أمونغو لنا بيت مالتي بيتسانا بقى بأليكس المزأني فوتي أليكس يفوتو ايه حاوي ايو خمودنا ايو تلنا نورا بيت حنا دما يو نونو زسي نايحونت عين ايخون قيتر اللخيو حافتي تمثلي حاوخي مثلي نانا نترطرانا ورنا أبزانيونا مالتي أبزانيو رنست ملخاتي نايد أليكس ناري اللي يو بيتي بحونة عينك يخونت ريولاسي بفقر عيني كم تفتو كم تفكروا يناقر نور ولا أنا لو علي مالتي ترى يامنا منا قنت الدردرنا يولا كاو أي زلالي مالتي بيتا سونت كاو يرحقي كاو أي زلالي تريطاني ناسي أبو تايو مالتي كوراتينا يو لما عندنا ليكس أوعانا ليكس رخوة بقى لخوانا نقرك عيتولو تاي سولي جانانا أسمو بعال حدار أفكر تولو مالتينا تاي تلقي تاي بعال حدار أفكر تاي مالتيو أي ترددنني ولامو بقى أنا فوتك أي فكرك عيتولو مالتينا نو بيزاخي تقلي ديبلني بيزاخي قلدي بلني ولا مالتي قرصا بيتسو بيزاخي قلدي بلني تاغت الناقر لخني ولا مالتي تدخون اللي نايه ونسي تدخون اللي تول مالتي بيتسونا دراما نولا تولو لمعتات نقوم بيتسو قنواي والعسر تقرخا قرشي طعمخا دولار طعمخا سماريا منا الخا دراما قن صبغ دوخن تحاسو وسكي نزا حتى إيميلسو لي بيتسو مالتي أنت ليخون نقر ماريا منا الخاسي صبغ دوخن واي بالله اللي يترف لمن تايبا محلاسي تامصو ايش دراما انجراسي يوصلوا شجري لكن من تايبا يمحلون من تايحشو من تايحشو تو محلا يمحلو ندعي نت بقى بلاسي ماريا منيا دي ان انا بقى حشت كون اللي منين ولا حلم دم تلهون اللي اولادته مالتي حشتي قلدي والنمثال عنا زون حشت تلخون الليل عنون قن حشتي خوني حلم تلخون الليل عنون تولو مالتي بيتسمنا يو كم تفكروا بقى أنا زغل ناقة زخال مالالس النور غزي بقى أنا عخان مراين عخان مركاوي فوتي كاية فكرة كاية يا ولاتو مالتي بيتسو عندي كذب لاي منالي حق أي كرات كان لا لسه يالو يمسلكم لأنه ከባድ ነው በጣም ከባድ ነው እና أنا كم فوتك فكرك لا تعرفت المالتي للي سيزازنا خالي من قد زازنا سحافتي كنتي إذا سي إلى تكراخر نورا اللي سحق عبيته
እውነት ኣነ ለዋላ ዝነገር ናይ ሕውነት ዓናም ደኾነ ካብ መጀመርያ ዋላ ናፍቲ ድሕሪት ቪድዮ ትመልስኩም ተዳምፅዎ ትኽእሉ ኢኹም እቲ ትሪእዮላ ዓይኒ ብሕውነት ዓይኒ ኣይኮነ ብፍቕሪ ዓይኒ ኣትሪእዮላ እንትን ይገብር ነበረ ማለት እዩ ቤተሰብ ቪድዮታት ይሰርሕ ነበረና ናይ ሕውነት ኣረኣያ ኣይኮነ እቲ ትሪእዮላ ማለት እዩና ሎማ እንት ድማ በቃ ኣንሲ ካብዚ ክርሕቕ ደልየኖ ግን መጀመርታ ናይ ውሽጠይ ክነግረካ ናይ ውሽጠይ ከወግዐካ ደልየ ያውላቶ ማለት እዩ ቤተሰብ አስባችሁታል መጀመሪያ ናይ ውሽጠይ ክነግረካ ደልየ ዳምሲ ካብዚ ክርሕቕ ካበይ ትርሕቕ ኢላሞ ካብዚ ክርሕቕ ይደለኹ ካብዚ ክርሕቕ ኢላቶ ማለት እዩ ኩራተይ እናን ኣየኽን ምንታይ ትርሕቕ ኣየኽስ ምንታይ ጠፊ ኢላ ማለት እዩ ቤተሰብና ሳደማ ሲሕሸኒ ከም ይሕሸኒ ትብሎ ማለት እዩ ቤተሰብና ኣነ ታይሃምትለኽን ምንም ክርደኒ ካነ ሞ خد ገዛ ከመወደግም ክሕሰውሉ ቀስኺ ችግር የብለይ እቲ ብሎክ ፈትሐ ክድውልልኺ ኣነ እውን ይብላ ማለት እዩ ቤተሰብና ከይትድውለለይ ኖ ትድውለለይ ኣይደልይ እንትረሳ እውን ማለት እዩ ቤተሰብና ኖ እዚ ነገር እዚ በቃ ከፍ ትረጋጋዕ ክሕሰውሉ ኣነ ለይኮን ነገር ናዕሊ ህይወት ለለን ሰይ በዛኺ ምሽ በቃ ሰላማዊ ህይወት ነበረ ምሽ ንምንታይ ትርብሽኒ ኢላ ማለት ፎቶ ይኹን ኮይትብሎ ማለት እዩ ኣነ ይፈልጥ እየ ባዕልኻ ህይወት ከምዘለካ ውላድካ ከምዘለካ ይፈልጥ እየ ግን በቃ ለነፍሰይ እውን የታላ ሞክረ ግን ምንም ኣይከኣልኩን ትብሎ ማለት እዩ ቤተሰብና ንምሽና ብዙሕ ፀረ ነበረ ግን ኣይከኣልኩን ግን ድማ ተሓቅነቱ ፀውየካ ክርሕቕ እየ ደልየና ካልእ ክኸድ ደልየና እዚ ኩሉ ዝገበርክካ ዝበፅበፅካ ምስ ቤተሰብካ እውን ይቅርታ ትብሎ ማለት እዩ ቤተሰብና እሱ እውን ኣምስር ኣለኹም ድንዝዝ ዝብሉ ትገርሙ ይርከብ ማለት እዩ በእውነት ቤተሰብ ኣይጣልዩ ሓቂ ንምንጋር ለዛም በዓል ሓዳር ለዛም ተፍቅሮት ፎቶ ሰበይት ንሃልየቶ ኣነ ፎቶካ እየ ትብሉ ናይ ፍቕሪ ጥያቄ ክጥየቕ ተለዎም ከቢድ እዩ ንብለኩም ማለት እዩ ከቢድ እዩ በዘራቻ ይድረስ ወይዘሮ ቤቲ ኣነ እውን ካብ መጀመርያው ሓቂ ንምንጋር ጠርጥረያ ነበረ በቃ ጠርጥረያ ነበረ ቤተሰብ በቃ እዚ ነገር እዚ ታኣትኾና ላይ ኣትኸላይ ነበረ ኣነ ማለት ኢና በቃ ከም ፎቶም ትፍቅሩ ኣነ ጠርጥረያ ነበረ በእውነት ማለት እዩ እና እንግዲህ ምንም ማድረግ አይቻልም ቤተሰብ ምንም ማድረግ አይቻልም ደግም ሌላ ቃል ይኩል አይደል ማለት እሱን ሰውን ቃዚ አንሳዝ ደረጃ ዝክሪ አይደለሁ ነው ግን ምንም ምግባር አይኸሊ በቃ ምንም ለዋዕሌ ለብዙሕ ነሰክ ሹዳ ብዙሕ መክሪ ግን አይካልኩ ይችላልና ማለት ቤቲ ግን ዝፍቅራኒ በእውነት ያኒ በቃ ህይወት ከምለለወና ፈለጥካ ውላድ ከምለለዎ እሺ ለይትፈልጠ ነገርስ እሺ ለይትፈልጠ ናፈለጥካ ግን ካሊ ህይወት ከምለለወና ፈለጥካ ውላዳም ለለዎ ምዃንና ፈለጥካ ምንታይ ይኸግና ሰው ህይወት ምንታይ የናግና ሰው ህይወት ንርብሽ ነሰው ህይወት ንዘርግ በእውነት ማለትና ብቻ አሌክስ ካዛ ፈጣሪ የላቀ ማለት ይስخلዳ ብልብኺ መልሰልኺ ፈጣሪ መልስኺ ለያው ነት ጥንካሬ ያው ማለት እንግዲህ ለመጽካ ዝለዓቢ እንትን የለ ብቻ ግን አም ትخل ጊዜ ተሰግሪ ይሐስብ ማለት ነው እና ኩራቴ ናይ ለማዕንቲ ቪዲዮ እዚ መስል ነው ሩባጻሊ ቪዲዮ ስካን ራኸው ሰሰናይ ነው አልኩ ብዝክሳናውተኩም በድጋሚ ንዛ ቻናል ሐዲሽ ትሆንኩም ላይክ ሰብስክራይብ ጎር ላይ ማለት ይባናልና ቤተሰብ ላይክ ካና ጽሪቱኩም ኮሜንት አምጥልኝ እና በድጋሚ ሰሰናይ ደበለ ተጣሙ ሙቻው ለበለና አኹና አልኩ
ብዝክሰናወተኩም ማለት እዩ ክቡራተይ ባይ ባይ